درستاں چہ پیسر بہروز بلوچ ءَ بچارے۔ سلام پلیں دیوان و من سنگت بہروز گوننگ و آئی ءِ چینل ءِ نام ءَ آفیشل بیان، انچشیں؟ بلوچی بیان آفیشل اور لنک ما ڈسکرپشن ءَ داتا، لازم بروئے براتا کمک و مدد بکنے، سبسکرائب، لائک، شیئر لازم بکنے۔ تو گپی جنگ لوٹے؟ ما ہمے گپ جنگ لوٹیں کہ یک اسلامک چینلے ما بنائینتا، مطلب ما انچو بچاراں کہ بلوچستان ءِ توکا انگت تک اے وڑیں چینل نہ بنگا۔ ما ہرچ علاقہ ءِ مفتی و عالم بچاراں باز دیما شتگاں۔ ہمے میڈیا ءِ وجہ آیانا وتارا چینل ہستیں، آیانی بیان بھی الاں۔ تو تربت ءِ بلوچستان ءِ توکا بچاراں مفتی عالم سک باز پشتا۔ ہمے وجہ کہ آیانی انگت تک یوٹیوب ءِ توکا بیان یلہ نیاں۔ تو ما ہمیشی بنائینتا چینل، شما سپورٹ بکنے، چینل ہم دیما ببرے۔ انشاءاللہ ہرچ مفتی و عالمی ہستی ما سجینانی بیان بنائینی ہو اور اپلوڈ کی۔ منتواری۔ ضرور سپورٹ بکنے براتا اور چارگا بے۔ السلام علیکم، چون جوڑے ڈڈے برابرے وشے، امید کناں شما واشے اور زی بیتگا مئے دیوانی سنگتانی سک باز وشا، اودا پنی گانا بیتا اور دبو جم بیتا اور ادا چی کہ ما بازار چی درتکی دیم پہ شتے گوگدان ءَ، اودا سنگتاں سیٹ اپ بنائینتگا اور سک وشا۔ انی درائیں قصہ آں بیاراں، گڑا شما زانے، گڑا زانگ اگاں لوٹے، گڑا چارگی ایں، چارگا بے۔ کیمرہ ایکشن۔ او جلدی جلدی، تیز تیز۔ مرچی ما روگائیں ابتر پارٹی۔ ایشیا مگو، ایشیا مگو، سئے تیچا، تیچ ما تیچا نزانا، چی تیچا، ما وہ گٹتا میرے آؤ۔ بوشے تیز تیز آ۔ ما روگائیں وہ گوگدانا۔ نہ، چتے چیرا سیاہیں چرتی۔ او، چتے چیرا سیاہیں چرتی۔ سنگت پارٹی ہمشی دوگ زرتا ایرانی، اور سر سردے سک باز شوقا، سک باز وشا۔ اور تو ایک شیرا موبائل دیما میار۔ اے استیں عامر ایں، مئے ہمراہ ایں، و پرید ایں، و پرید ایں، و داد ایں۔ اچھا، داد مئے گاڑی گونے اور ڈرائیو کنگا ایں۔ تو گپی بھی تو خاموش ہے، تو وتی گا تیز ہے، مئے گا خاموش ہے۔ او گپ جا۔ گپی جنگا ما روگا افطار پارٹی۔ افطار نا، پنی، پنی، پنی۔ ما روگا افطار پارٹی گوگدانا، شما بس چارگا بے گڑا۔ چارگا بے گڑا۔ اور دیما کئے کیا؟ دیما استاد اے، ہاں۔ داد اے۔ نام ہے بگے، نام ہے۔ استاد پرید اور داد۔ ہاں، گوڈ۔ جی ہاں، یہ دو ہیں۔ شما نظارے چیا؟ چونے ویلوگر؟ یہ چونے ویلوگر؟ بنا مان نہ کنی چے بارہ پر گٹ کنی۔ یہ چونے ویلوگر؟ یہ ویلوگر بس سچے۔ کسی مان نہ کنی۔ تو ادا بچا کیمرہ۔ کودا فیروز۔ واجد۔ سنگتی شما پیشتر باز پنی سنگتے، اشی ولاگ ما ہر وقت چاراں، ما سک باز وش باں۔ اور پنی باز۔ بیا، بیا عرفان گونے گو، عرفان، عرفان۔ اے عرفانی۔ اول سر ولو کنے پدا گڑا سمجھ۔ بس صحیح ہے، وتی گڑا۔ ہاں، ولو کر رندا۔ کہ سمی موبائل ءَ دست مجاں، سمی مرو تو ورسپا، سمی موبائل ءَ دست مجاں، سمی مرو تو ورسپا، سمی موبائل ءَ دست مجاں، سمی موبائل ءَ دست مجاں، سمی مرو تو ورسپا، ورسپ جنکاں شر نئیں، تو کہ پدا عادت کنے، چو مئے وڑا بہیائے بے، ماتا چہ زرا چٹ کنے۔ دست مجاں، سمی مرو تو ورسپا۔ سمی تو فیس بکا مچار، سمی اشاں لائک مدے، سمی درو لاتیں بچک، رندا ترا میسج کناں، توکا تئی گوٹا لوٹ باں۔ سمی موبائل ءَ دست مجاں، سمی مرو تو ورسپا۔ سمی تو ٹک ٹوکا مرو، اودا بروسہ نی ترا۔ ٹک ٹوک سک کنا چواں، تئی پوست بگندے پر بی بی۔ بلگے لرزگا، تو بلگے لرزگا، دودانی لوگ پروشگا۔ واہ۔ سمی موبائل ءَ دست مجاں، سمی مرو تو ورسپا۔ سمی انسٹا گنتریں، اودے پدا دروئی رواں۔ اودا ویراٹیں گوں تی جنا، کرس گل ہمودا دست کپی۔ کرس گل ہمودا دست کپی، دونی ہمودا نشتگوں۔ تو کہ شام پولو کنے، ایسیا ترا بڈاں براں۔ سمی موبائل ءَ دست مجاں، سمی مرو تو ورسپا۔ ورسپ جنکاں شر نئیں، تو کہ پدا عادت کنے، چو مئے وڑا بہیائے بے، ماتا چہ زرا چٹ کنے، سمی موبائل ءَ دست مجاں۔ شروع۔ نہیں، نا، منے بلے پالے۔ آؤ۔ سٹ کن۔ وتی ملک ءَ من پیش دار ننگوں، وتی ملک ءَ من پیش دار ننگوں، من و ابا ویلوگنگ کننگوں، من و ابا ویلوگنگ کننگوں، میٹ اپاں من ایشانی رونگوں، من و ابا ویلوگنگ کننگوں۔ یکے استاد پرید گوادری، تو دو چاہ بور پراٹا پری۔ یکے استاد پرید گوادری، تو دو چاہ بور پراٹا پری۔ مئے مشہوریں بچک بارام کان۔ اوئے، بارام کان۔ ملک ءَ ہر جاگہ چکر جنان۔ کپانی، کپانی۔ بوٹی سدانا۔ مشہوریں بچک بارام کانے۔ ملک ءَ ہر جاگہ چکر جنانے، مئے اسامہ بلوچ ءَ اوں بیارے۔ کس حالا نزاں مئے نشارے۔ سرجنال منو دینگو، من و ابا ویلوگنگ کننگوں، او من و ابا ویلوگنگ کننگو، وتی ملکا ما پیش دارننگو۔ واہ۔ منتوار۔ منتوار۔ شاپکام ءِ نام تو ما کو۔ اے جیپے، جیپے۔ ہمدا ننداری ڈی۔ عرفان بنند۔ کلاک بندو کئی گنگ پشت۔ شما، شما۔ ہرچی تئی دل گوشی۔ شروع کرتا ہوں اللہ کے نام پر جو بہت مہربان اور رحم کرنے والا ہے۔ ڈائیلاگ شروع کنگا ہوں نا۔ آواز برز کن تئی۔ مارے تئی آواز جال ہے۔ شیرو پہ بروت دارگا، پہ سلوار پرہ کنگا کس مزن نبی۔ انسان مزن چہ وتی شر کردارا شی بی شیرو۔ شیرو بی شی؟ او۔ سرپد بو۔ نہ تو پہ وتا مردمے پشگیت کا، نہ تو پہ ما پشگیت کا۔ دگرے شروع کن۔ تو دنیا ءِ استاد پرید پروٹاں بیا، دنیا ءِ ورگا من بارہ میں دیما۔ شریں چیز انسان ءِ دل ایں نا، منی دل کم برم کانا لگتا۔ جی، دل لگے، دل لگے۔ ہمیں اچانکی حیران بی، مو حیران کجا رو۔ یہ وجہ عرفان پل ایں، شریں سنگر ایں۔ ٹیلنٹ مئے توکا باز، ما قوم توکا، بلے گپ اش انت کہ چاروک نزا و لڈٹ انچیں میمر تنا یک چمے پیش داشت۔ یک چمے پیش داشت کہ انگا بھی مشہور ہے۔ گیٹو طاہر۔ استاد طاہر بچا۔ وائے تربت کیمرہ مین ملکانی کیسٹے گون۔ برم، برم۔ برم، برم۔ برم۔ برم، جعفر، جعفر، جعفر۔ جعفر، جعفر۔ جعفری ولوگ شروع بھی واہ چے ختم بھی واہ۔ ارے یار، چی کرے گا؟ بلے باز مچے ترقی کو تو باز وشیں ولوگ بنانے گا۔ داد۔ تو بعد سجن ایک ایک ڈائیلاگ بجنا۔ اچھا، کہ سجن؟ ہاں، ہمیں وڑا کے گوشاں۔ اشی بارہ میں ڈائیلاگ آ۔ منو استادیں، دادیں، مخائیں۔ پپوئیں، من نزاناں کئیں، چک بکائیں وہ لوگ نا۔ آئیے بے۔ آئیے مان نہ کرے۔ اچھا، نو پتہ کی ڈائیلاگ؟ ہاں، جعفر ہے۔ جعفر آؤ۔ واہ، ماوا۔ ناشتہ، ناشتہ۔ ماوا ہمیشہ اتکگاں، واہ، سی ڈی سی، واہ۔ کالا، کالا واہ۔ ناشتہ، ناشتہ، ناشتہ۔ ناشتہ، ناشتہ۔ ہمیشہ گڑا مانور گوادر اتکگاں، واہ، ناشتہ، ناشتہ۔ استاد، استاد کندگی۔ زاولے۔ اے منی استاد خودکشی مقام ہے۔ تئی وڑیں یک عظیم شخصیت ہے۔ تئی ڈائیلاگ ہی نہیں، دسا ہمیشہ۔ تئی وڑیں عظیم شخصیت۔ مقام۔ دیکھ واجو ہے۔ واجو۔ آئی۔ آؤ، جی۔ آئی۔ استاد جندے فرید ہے۔ چورن، یہ نہ کو تو کاپی نہ کو تو استاد جندے۔ کمو بکنے۔ نہ کو تو دیکھ کاپی نہ کو تو۔ استاد دل نبی۔ اردو والے مانے کا۔ تو کے بچے تو ایک میں نام بگیرے۔ میرا جی۔ میرا جنگل نہیں استگ بولو۔ ارے۔ بولو نہیں استگ۔ مطلب ناچارتا زیادہ۔ بس نزان ہے تو۔ چون نزان؟ نو بس میں ویڈیو۔ کٹے گنجی چیزیں ہے استاد۔ استاد۔ کٹے گنجی چیزیں بس تو آپ ماوا۔ بس ایک ساک کٹے کے دل ما۔ گلیں چاروکاں، سبسکرائب کنگا بے ہیال مہ بئے و گھنٹیا لازم بجنے، منی ہمک آؤکیں ویڈیو پہ ترا سر بہ بنت۔